Hả? الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على سيد الناس والجان وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته المتطهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. ڀائي، لائيٽ ڇا لڪڙي کي سوڀو هن کي نه. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. قال الله تبارك وتعالى في مقام آخر: محمد رسول الله والذين معه. قال الله تبارك وتعالى في مقام آخر: وإذ أخذ الله ميثاق النبيين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صلوات شريف پڙهڻ وارا دوست ٿورا ٿورا اڳتي سري اچو. درود شريف پڙهڻ وارا دوست. ٿورڙا اڳتي ڦري اچو، جيئن پوين دوستن کي جاء ٿئي ويهڻ ۾ به بيهڻ ۾ به. جيڪي بيٺا آهن پاسن سان، اهي به اڳتي اڳتي سري اچن. جيڪڏهن ڪي ماڻهو اڳتي اچڻ چاهين ٿا يا فرار ٿيڻ چاهين ٿا ته انهن جي لاء به رستو هجي کليل. الحمدلله اڄ واري رات برڪت واري رات، ساليانو پروگرام توهان جي پير ڳوٺ شهر جي اندر محب علي چوڪ ۾ سالانو پروگرام آهي. اهو پروگرام به شايد اتي ئي ٿيو هو برسات ۾. اسان کي خطرو هو پاڻي ۾ شارٽ ٿيڻ جو، ان جي ڪري ميدان ئي ڇڏي آياسين مال اسان وٽ. پوء الله سائين ڀلائي ڪئي، برسات ۾ به اهڙي حالات ۾ به الله جو قرآن ۽ الله جي قرآن جو آواز، سهڻي نبي صلي الله عليه وسلم جو صورت ۽ سيرت، رب جي وحدانيت کي علماء ديوبند ڇڏيو نه ڇو اهڙي حالات ۾ به بيان ڪيو. سبحان الله وڏي آواز سان. سبحان الله. ڪجهه لفظ آهن نبي صلي الله عليه وسلم جي شان ۾. هڪڙي ماڻهو تعبير ڪيو آهي ته حضور صلي الله عليه وسلم جنهن، ڇو ته هي ربيع الاول جو مهينو آهي، ڳالهايو، ربيع الاول جا شروعاتي ڏينهن آهن، خاص ڪري ربيع الاول ۾ هر انسان جو نبي صلي الله عليه وسلم محبت هر سال ۾ هر مهيني ۾ هر ڏينهن هر رات هر منٽ هر سيڪنڊ ۾ آ. نبي صلي الله عليه وسلم سان جنهن جو محبت پنهنجي جان مال اولاد کان وڌيڪ ناهي، اهو ته ڪامل مؤمن به. ڳالهايو، بخاري شريف جي حديث آ. حضور صلي الله عليه وسلم صحابه ۽ اهل بيت قرآن جي لاء يا الله سائين جي لاء محبت جي لاء ڪو وقت متعين ڪونهي، ڪٿي به بس هر آن هر گهڙي هر وقت الله، الله جي رسول سان صحابه ۽ اهل بيت سان محبت ڪيو، اهو ئي ڪامل مؤمن جو ايمان آ. ۽ پنهنجي جان کان وڌيڪ، پنهنجي مال اولاد کان وڌيڪ. ربيع الاول جو مهينو آ چونڪه. ته هڪڙي ماڻهو شاعر عجيب لفظ ڪجهه چيا ته حضور صلي الله عليه وسلم جنهن وقت ۾ آيو، جنهن زماني ۾ آيو، جنهن شهر ۾ آيو، حضور صلي الله عليه وسلم برڪت واري ذات جنهن گليء مان، جنهن شهر مان، جنهن علائقن مان گذر ڪري ويا ۽ جنهن تي محمد صلي الله عليه وسلم جون محبت واريون اکڙيون ۽ نظر پئجي ويا ته اهي ماڻهو به رحمت وارا بڻجي ويا. ۽ ان ظلمت واري شهر ۽ ظلمت واري علائقي ۽ زماني ۾ نبي صلي الله عليه وسلم آيا، الله رب العزت ان زماني کي پر نور ڪري ڇڏيو، روشن ئي روشن. هان جتي پرينء جا قدم نه پهتا، سائين جن جو اهو مهر ۽ ڪرم وارو نظر نه پهتو، اتي ظلمت ئي ظلمت آ. اهڙا ڪجهه لفظ چوڻ واري چيا بهترين ته ٻڌندو وڃ سبحان الله به چوندو وڃ. ٿورو ڏاڍيان چو ته خبر پئي جاڳو ٿا توهان. چئي ٿو قدم قدم پي برڪتين اور نظر نظر پي رحمتين. قدم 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 پي برڪتين اور نظر نظر پي رحمتين. جهان جهان سي وو شفيع آسيان گذر گيا. جهان نظر نهين پڙي وهي هي رات آج تڪ. جهان نظر نهين پڙي وهي هي رات آج تڪ. وهي وهي سحر هئي جهان جهان گذر گيا. سبحان الله وڏي آواز سان چوندو. توهان جي سبحان الله ۾ ڪو سستي آهي ته هڪڙي شاعر نبي جي محبت عشق ۾ چند جملا چيا پوء بي اختياري پاڻ به سبحان الله چوندو ويو ته تون به ڏاڍي سبحان الله چوندو هل ته اهي لفظ مان ٻڌايان نبي سائين جا. هي سڄي کٻي وارا بيٺل سڀ سبحان الله ڏاڍيان ٻئي هٿ مٿي ڪري سبحان الله چئو ته خبر پئي ته ڪهڙا چون پيا ڪهڙا ڪونه پيا چون. چئي اي ماه عرب اي ماه عجم اي فخر جهان اي فخر زمان اي باعث زينت ارض و سما. سبحان الله سبحان الله. ايڪ صف مين کڙي هين شاهه و گدا، سبحان الله سبحان الله، قرآن مين جس ڪا ذڪر هوا. منهنجي پرينء جو ذڪر ڇا ۾ آ؟ ڳالهايو. حضرت مولانا عنايت الله صاحب جو پوري سرار سائين ساليانو پروگرام آ، ان ۾ توهان ضرور ايندو. هڪڙو پروگرام جو تاريخ وري مٽجي وئي قائدينن جي ڪري، چيوسين سائين بلڪل هي توهان جو ساليانو پروگرام آهي انشاء الله اسان جي به جيسيتائين حياتي آهي پڻ انشاء الله رهنداسين. توهان به محبت ڪيو ٿا نه علماء سان، توهان جو به پيار آهي جلسن ۽ واعظن سان، قرآن ٻڌي علماء جو ديدار ڪري قرآن جو ديدار ڪري ايمان تازو ٿئي پيو ڪي نه منهنجا دوست؟ ها اهو مرجهايل ايمان، ڪمزور ايمان. اها مئل دل جڏهن قرآن ماڻهو ٻڌي ٿو ته ترو تازه ٿي ٿو وڃي بس بيٽري چارجر لڳي ٿي وڃي. ابا ائين آهي ڪي ناهي؟ منهنجي سهڻي نبي جو ذڪر ڇا ۾ آهي؟ ڪنهن جو ذڪر نيٽ ۾ آيو، ڪنهن جو ذڪر فيس بڪ ۾ آيو، ڪنهن جو ذڪر اخبارن جي سرخن ۾ آيو، ڪنهن جو ذڪر ٽيلي ويزن ۽ چينلن ۾ آيو، ڪنهن جو ذڪر سردارن جي زبان تي آيو، ڪنهن جو ذڪر رئيسن اميرن جي زبان تي آيو، ڪنهن جو ذڪر ۽ تعريف ٿاڻي جي جمعدار جي زبان تي آيو، اهو پاڻ کي خوش نصيب سمجهندو آهي، ڀاڳن وارو سمجهندو آهي، ڪنهن جو تعريف استاد ڪري، ڪنهن جو تعريف مرشد ڪري، ڪنهن جو تعريف بابو ڪري، ڪنهن جو تعريف دوست ڪري، پر اچو اي دنيا جا مسلمانو! ربيع الاول جو مهينو آهي، شروعات آ ربيع الاول جو، ان مهيني ۾ ولادت مصطفيٰ آهي، پر جنهن جو تعريف منهنجو الله ڪري، جنهن جو تعريف الله سائين پاڻ ڪري، جنهن جو تعريف قرآن ڪري، جنهن جو تعريف تورات انجيل ڪري، جنهن جو تعريف زبور ڪري، جنهن جو تعريف حضرت آدم نبي کان وٺي ڪري حضرت عيسيٰ نبي تائين نبي ڪن، حضرت آدم نبي ڪري، تڏهن ته الله جي قرآن اعلان ڪيو آهي، فرمائي ٿو يا آدم اسڪن انت وزوجک الجنة وڪلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتڪونا من الظالمين چئو سبحان الله. تعريف ڇا ۾ آ؟ ڳالهايو قرآن ۾. تمام نبي جنهن جي تعريف ۾. حضرت نوح پيغمبر منهنجي پرينء جي تعريف ۾. ڪير آ حضرت نوح نبي کوليو ته قرآن چئو سبحان الله. فرمائي ٿو قيل يا نوح اهبط بسلام منا وبرڪات عليڪ. حضرت زڪريا نبي محمد عربي جو تعريف ڪري ڪير آ محمد عربي حضرت زڪريا پيغمبر به تعريف ڪري فرمائي يا زڪريا انا نبشرڪ بغلام اسمه يحيٰ. حضرت يحيٰ نبي پيغمبر جو تعريف ڪري فرمائي ٿو يا يحيٰ خذ الڪتاب بقوة. حضرت موسيٰ پيغمبر آهي اهڙو جليل القدر نبي آ محمد عربي جو تعريف ڪري فرمائي ٿو يا موسيٰ اني انا ربک فاخلع نعليک انک بالواد المقدس طوٰي. حضرت عيسيٰ نبي محمد عربي جو تعريف ڪري آيو ته منهنجو محبوب 500 سال بعد ۾ آهي، تعريف اڳ ۾ ٿيندو پيو آهي، پيغمبرن جي ڪچهري ۾، نبين جي مجلسن ۾، عيسيٰ پيغمبر جي تقرير ۾، الله قرآن ۾ به ذڪر ڪيو، ڪير حضرت عيسيٰ نبي، کول ته قرآن چئو سبحان الله، فرمائي ٿو يا عيسيٰ اني متوفيک ورافعک الي ومطهرک من الذين ڪفروا. حضرت ابراهيم نبي جنهن جو تعريف ڪري دعا ۾ محبوب کي گهري کول قرآن چئو. چئو سبحان الله، ٻئي هٿ مٿي ڪري سبحان الله ته چئو، مان قرآن جو ديدار آهي، قرآن جي ديدار جو شوق. جنهن کي شوق آهي اهي ٻئي هٿ مٿي ڪرڻ قرآن جي ديدار جو. آهي قرآن سان محبت، آهي قرآن سان عشق ۽ پيار. هن قرآن جو ٻڌڻ ته ثواب آهي، خدا جو قسم ان جو ديدار ڪرڻ به عبادت آهي. اب آهي ڪي نه؟ فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم پهريون سيپارو آهي، سورت جو نالو سورة البقره آهي. الله قرآن ۾ اعلان ڪيو آ، دنيا وارو هي ربيع الاول جو مهينو آهي، ٻڌو منهنجي سائينء جو تعريف. ڪو چوندو آ هي ديوبندي نبيء جي تعريف کي ڪونه مڃيندا، محمد عربي سان محبت ڪونه ڪندا آهن. اچو اي دنيا وارو! اڄ منهنجي تقرير جو توهان پوري ماڻهن کي چئلينج آ، هر باطل فرقي کي چئلينج آ، جتان مان تقرير جي شروعات ڪيو آهي، آخر تڪ منٽ منٽ کي چيڪ ڪيو، خدا جو قسم آهي، محمد عربي جي تعريف کان ٻاهر ڪونه وڃبو، هر منٽ منٽ نبي جي تعريف ۾، سيڪنڊ سيڪنڊ نبي جي تعريف ۾. سبحان الله ته چئو مان قرآن جو ديدار ڪرايان. پهريون سيپارو سورة البقره آهي، آيت نمبر 129 آهي. حضرت خليل پيغمبر محمد عربي جي لاء دعائون گهرندو پيو آهي. بيت الله تعمير ڪري مڪمل ڪي پنهنجي پٽ اسماعيل سان گڏ الله کان دعا ٿو گهري. رب فرمايو منهنجا خليل! جيڪو گهرڻو ٿي گهر مان الله توکي ڏيان، بيت الله کي بڻايو ٿي، منهنجي گهر کي بڻايو ٿي، هي ڪهڙو گهر آهي، پوري دنيا جي دلن ۾ جنهن جي لاء محبت آهي، او دنيا جا مسلمانو! جيڪو نئون انسان، نئون ماڻهو ويندو آ عمري تي، پري کان بيت الله کي ڏسندو آ، ان گهڙيال تي جنهن جي نظر پوندي آهي، اکين ۾ پاڻي هوندو آهي، هن ۾ ته عشق ئي محبت آهي. مڪي جو شان منهنجا الله ايڏو ڇو بلند ٿيو آ، مان نه ٿو چوان قرآن چيو آ، ڇو ته هن ۾ دلبر نبي ڄائو آ. سبحان الله. اهو مڪي جو شان، مڪي جي گلين جو شان، مڪي جو شهر جو شان محمد عربي جي اچڻ سان وڌي ويو. وڌي ويو ڪي نه؟ کوليو قرآن چئو سبحان الله. حضرت خليل نبي دعا ۾ چئي ٿو الله سين مان باقي ٻيو ڇا گهران؟ بس مون کي هڪڙي شيء عطا ڪجان. ڇا سون کپي، چاندي، مال، محلاتون، جواهر، لعل، موتي، هيرا، جيڪو به گهرو. غريب ۽ مسڪين جي هي دور آهي. پر الله جي نبي خليل پيغمبر دعا منجهان گهريو فرمائي ٿو ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الڪتاب والحڪمة ويزڪيهم انك انت العزيز الحڪيم. قرآن ٿي قرآن چئو سبحان الله. جيڪو عالم ايندو علماء ديوبند جي اسٽيج تي شروعاتي قرآن سان ڪندو آ چو اختتام به قرآن تي. هن کان سوا ته ڪو چارو ئي ناهي نه. ساڍا ڪم هي قرآن سڻاوڻ هو ڪوئي مڃي يا نه مڃي. ساڍا ڪم هي قرآن سڻاوڻ ڪوئي مڃي يا نه مڃي. ڏوهي جهان ماريا ويسي جهڙا حد وي قرآن دا ڀڃي. جن قرآن جي حدن کي ٽوڙيو جو دنيا ۾ به ذليل قبر ۾ به ذليل. اهڙا هزارين ماڻهو ڏٺاسي اڄ به رات جي 12 هڪ وڄي وڃي ان جي قبرستان جو زيارت ڪيو. جيڪي قرآن جا منڪر هيا ان جي قبرن مان ڪتن جون دانهون پيون اچن. ها سائين بلڪل اڄ به ماڻهو اسان سان جماعتي گواهه آهن توهان کي وٺي هلون توهان کي ڳالهه سمجهه ۾. چئي سائين رات جو پيا ٻڌو ته ڪتن جون راڙيون پيون اچن بلائن جون راڙيون پيون اچن. پوء ڏسي ته انهيء قبر منجهان باهه جي تپش ۽ گرمائش به ظاهر ٿئي. اهي ماڻهو جهڙو قرآن جي بي حرمتي ڪيائين. اهڙا ماڻهو سائين قرآن دنيا ۾ به انهن کي ذليل ڪري ڇڏيو، قبر ۾ به ذلت آهي، حشر ۾ ته ڇا حشر ٿيندو خبر ئي ناهي. تنهن جي ڪري هن سهڻي جي توهان کي پارت آ. ڪيو محبت هن قرآن سان، تڏهن جي قرآن تو هي نوراني شيشا جهڙا سيڌا راهه دکلاوي. محمد عربي صلي الله عليه وسلم وٽ هڪڙي صحابيء جا جماعتي آيا، يا رسول الله! توهان جو هي صحابي هر نماز ۾ قل هو الله ٿو ڪري. هر نماز ۾ هر رڪعت ۾ قل هو الله واري سورت، سائين ٻي سورت پڙهي ئي نٿو. حضور صلي الله عليه وسلم پٽ هيڏي آ، هي جيڪي جماعتي شڪايتون کڻي آيا صحيح ٿا چون؟ جي سائين. هر نماز ۾ قل هو الله ٿو پڙهي؟ جي سائين. ڇو؟ صحابي روئي ڪري چيو يا رسول الله قل هو الله سان منهنجي محبت آ. منهنجي نبي فرمايو منهنجا پٽ جيڪڏهن قل هو الله سان تنهنجي محبت ياري آ، اهو قل هو الله توکي جنت ۾ وٺي ويندو. چئو سبحان الله. ڪيو قرآن سان پيار. مان سائين هي قرآن نازل ٿيو ڪنهن تي؟ ڳالهايو ته سهي. ها قرآن جو تعريف محمد عربي جو تعريف گڏ گڏ آ. الله اڪبر ڪبيرا وري پڇي ڏسو صحابه کان جنھن قدر ڪيو قرآن سان نڀايو قرآن سان ساٿ اسان توهان کي ڇا خبر آهي قدر جنھن قرآن سان ڪيو محبت قرآن سان ڪيو حضرت علي شير خدا رضي الله تعالٰي عنه گهر کان نڪري ٿو پيو قرآن زبان تي جاري آهي شروعاتي آيات فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم پڙهي ٿو الحمد لله رب العالمين. امي فاطمه الزهرا الله اڪبر ڪبيرا چئي ٿي مان نظر جو ڪيان منهنجو سهڻو علي منهنجو مرشد علي قرآن جون آيتون زبان تي پر شروعات آ قرآن پاڪ جو ڪڏهن ٿو پڙهي الف لام ميم ذالڪ الڪتاب لا ريب فيه. حضرت علي سائين جڏهن گهر کان نڪرندو آهي مزدوري محنت ڪرڻ جي لاء ڪهڙو علي آهي چئو منهنجو مرشد علي آهي ڪهڙو علي آهي چئو قرآن جو قاري علي آهي ڪهڙو علي آهي منهنجو علي غازي آهي منهنجو علي نمازي آهي ڪهڙو علي آهي دين جو حبدار علي آهي ڪفر جي خلاف ساري قاتل آهي علي تلوار کڻڻ وارو علي آهي دين سان محبت ڪرڻ وارو علي آهي جنگ جو علي آهي منهنجو علي ذوالفقار آهي فاتح خيبر آهي ڪعبي ۾ ڄائو علي آهي حسنين جو بابو علي آهي فاطمه جو شوهر علي آهي جنت جو وارث علي آهي در کان نڪري ٿو پيو قرآن جو آيتون زبان تي مزدوري ڪرڻ جي لاء ويو هيو، جڏهن شام جو ٽيم ٿيو، مرشد علي گهر واپس آيو، هيڏي نظر ڪر، مون ڏي توجه ڪر، امي فاطمه ٿي فرمائي، مان جو نظر ڪران، منهنجي ڪنن تي آواز پيو گونجي، سهڻي عليء جي قرآن جو تلاوت، قل اعوذ برب الناس، ملڪ الناس، اله الناس، مان حيران ٿي وئي آهيان، ڪم مان هٿ ڇڏائي ڪري منهنجو نظر ڪيو، منهنجو علي ٿڪل آيو آهي، پگهر کان ڀريل آهي، مزدوري محنت ڪري آيو، صبح جو نڪتو ته شام جو گهر آيو، پر مان حيران آهيان، امي فاطمه تون ڇو حيران آهين؟ سوال ڪئيمانس، او منهنجا مرشد علي! جڏهن گهر کان لٿو هان قرآن جي شروعات آيتون زبان تي الحمدلله رب العالمين مزدوري ڪري آيو آهيان سهڻا علي ٿڪل آيو آهيان پگهر سان آيو آهيان چهري ۾ ٿڪاوت آهي بک ۽ جا آثار پيا نظر اچن پر تنهنجي زبان تي آخري قرآن جون آيتون. قل اعوذ برب الناس، ملڪ الناس، اله الناس. سهڻي علي فرمايو، منهنجي مرشد علي فرمايو، منهنجي گهوٽ علي فرمايو، منهنجي مور علي فرمايو. ٻڌو دنيا جا مسلمانو، سهڻي علي فرمايو، فاطمه جڏهن گهر کان نڪرندو آ، قرآن جي شروعات ڪندو آ، جڏهن شام جو گهر واپس ايندو آ، قرآن جو ختم مڪمل ڪندو آ. چئو سبحان الله. قرآن سان عشق ڪيو، قرآن سان محبت ڪيو. ابا هي قرآن نوراني شيشو آ ڪي نه؟ اي قرآن تو هي نوراني شيشا. پر ياد رکو مسلمانو! نبيء جي غلامن جي تعريف ڪرڻ ڄڻ ته محمد عربيء جو تعريف ڪرڻ آ. سهڻي علي کي حيدر ڪنهن بڻايو؟ متان ڪو دليل پيش ڪري ته مولوي صاحب پنهنجي ڳالهه تي بيٺل آهي. مان پنهنجي تقرير کي ڪڙيء کي ڪڙيء سان ملايو ويندس جو ڪو اعتراض ئي نه بيهي. ابا نبين جي غلامن جي تعريف ڪرڻ در حقيقت تعريف ڪرڻ محمد عربي جو آ. ابا حضرت ابوبڪر کي صديق ڪنهن بڻايو؟ ڳالهايو ها سائين. صداقت جو تاج ڪنهن پارايو؟ سهڻي عثمان کي ذوالنور ڪنهن بڻايو؟ حضرت عمر کي فاروق ڪنهن بڻايو؟ انهن محمد عربي صلي الله عليه وسلم جا نظر مبارڪ ۽ شفقت ۽ محبت پيار وارو جهلڪ انهن تي پئجي ويو. رب ڪعبه جو قسم آهي انهن يارن جو تعريف تورات ۽ انجيل زبور ۾ نه آيو، الله جي قرآن ۾ به آيو. چئو سبحان الله. اي قرآن تو هي نوراني شيشا او جهڙا سينارا دکلاوي جو پڙهي اور عمل ڪري او جنت جڳهين پاوي. قدر قرآن the اڪي ڄاڻين دنيا دار نبيلين قدر قرآن دي ڄاڻڻ والي وڃ ستڙي شهر مديني قدر ڦلان دا بلبل ڄاڻي هوت قدر پاڻي دا مرغابي. قدر قرآن دا الله ڄاڻي وت يا ڄاڻي اصحابي چئو سبحان الله. نبي صلي الله عليه وسلم جو تعريف الله جنهن جو تعريف ڪري ربيع الاول جو مهينو آ. ٻڌو منهنجي دلبر نبيء جو تعريف، مان چوان پيو حضرت آدم نبي کان وٺي ڪري حضرت عيسيٰ پيغمبر تڪ نبي جنهن جون تعريفون ڪن، خود الله تعريف ڪري، ستئي آسمان تعريفون ڪن، زمين تعريف ڪري، مشرق ۽ مغرب تعريف ڪري، اولهه ۽ اوڀر تعريف ڪري، خود ڪلمو تعريف ڪري، آذان تعريف ڪري، او تڪبير تعريف ڪري، ننڍو وڏو تعريف ڪري، سج چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، گرمي سردي تعريف ڪري، محمد عربي جو عالم ارواح تعريف ڪري، عالم برزخ تعريف ڪري، دنيا تعريف ڪري، لولاڪ پوري جهان جو سردار تڏهن ته نعرو لڳي ويو هو، لولاڪ لما خلق الافلاڪ والارضين، او منهنجا دلبر نبي جيڪڏهن توکي پيدا ڪرڻ جو ارادو نه هجي ها پوري دنيا کي نه ٺاهيان ها، منهنجي محبوب جو تعريف آهي تڏهن ته چوڻ واري نعرو هنيو چئي ٿو صلات الله ڪلام الله جهان ديکا لکا ديکا. بلند آواز سان سبحان الله. صلات الله ڪلام الله جهان ديکا لکا ديکا اگر ديکا لکا الله محمد بي لکا ديکا چو سبحان الله. الله اڪبر ڪبيرا حضرت ابراهيم عليه الصلوة والسلام به دعائون گهري الله هي تنهنجو گهر ڪعبو ٺاهي ڪري. ڪري مڪمل ڪيو آ هن کي آباد ڪرڻ جي لا اهڙو استاد ڏجان جيڪو حڪمت سيکاري، الله جيڪو قرآن پڙهي ڪري ٻڌائي، تزڪيو ڪري، الله شرڪ ڪفر کان ماڻهن کي پاڪ ڪري، منهنجي بيت الله دعا گهرڻ وارو الله جو نبي هجي، چؤ رب ڪيئن قبول نه ڪندو، قرآن ٻي جاء تان آوازو ڏنو، سبحان الله چؤ ته مان قرآن جو ديدار ڪرايان، ٻئي هٿ مٿي ڪري کول قرآن، فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم ٻڌو دنيا جا مسلمانو منهنجي سامهون الله جو قرآن آهي چوٿون سيپارو آهي سورت جو نالو سورت آل عمران آهي آيت نمبر 164 آهي الله قرآن ۾ اعلان ڪيو آهي. منهنجا نبي تنهنجي دعا کي مان الله قبول ڪيو آهي اي منهنجا خليل پيغمبر تنهنجي دعا کي مان الله قبول ڪيو آهي رب ڪيئن قبول ڪئي ڪٿي قبول ڪئي کول قرآن چو سبحان الله فرمائي ٿو لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وان ڪانوا من قبل لفي ضلال مبين. الله سائين فرمائي ٿو مان مؤمنن تي وڏو احسان ڪيو جو محمد عربي جهڙو گهوٽ ڏئي ڇڏيو. دنيا وارو هتي ته ماڻهو حيران و پريشان. ربيع الاول جو مهينو اچي ويو ولادت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو بيشڪ ۽ برحق ولادت ٿي آهي پر مقصد محمد مصطفيٰ ڇا آهي؟ مقصد ولادت محمد مصطفيٰ ڇا آهي؟ منهنجي پرينء جو اچڻ جو مقصد ڇا آهي؟ دنيا ۾ ڄمڻ جو مقصد ڇا آهي؟ اچڻ جو مقصد ڇا آهي؟ دنيا وارو جنهن کي مقصد ولادت محمد مصطفيٰ سمجهه ۾ اچي ويو اهو ڪامياب ٿي ويو آهي، ٻئي جهان کٽي ويو آهي. اڄ وعدو ڪيو عزم ڪيو انشاء الله اسان مقصد محمد مصطفيٰ تي عمل ڪنداسين، مشن محمد مصطفيٰ تي عمل ڪنداسين. پوري دنيا ۾ آيا ظلم جبر جا پهاڙ ٽوڙي ڇڏيا. رب جي وحدانيت جو اعلان آهي، توحيد جو اعلان آهي، رب جي بادشاهي جو اعلان آهي. کول ته قرآن چو سبحان الله بادشاهه ڪير آ؟ ٻئي هٿ مٿي ڪري چو الله، ٻئي هٿ مٿي ڪري چو ته الله. سهڻو نبي اهو اعلان ڪرڻ آيو. او ڇڏيو دنيا جي بادشاهن کي، رئيسن ۽ اميرن کان ڊڄڻ وارو، رئيسن اميرن جي سامهون جهڪڻ وارو، رب جي در کي ٿا ڇڏيو، محمد مصطفيٰ ته ان جي ڪري آيو، ماڻهن کي غير کان ڪڍي رب ڏانهن آڻيان، هو مشرڪ کان ڪڍي توحيد وارو بڻايان، فرمائي ٿو بسم الله الرحمٰن الرحيم. اوڻٽيهون سيپارو آهي، سورة جو نالو سورة الملڪ آهي، الله قرآن ۾ اعلان ڪيو آ، دنيا وارو قرآن جو ٻڌڻ ته ثواب آ، جو سهڻي جو ديدار ڪرڻ به ثواب آهي، پر يار جو ديدار الله اڪبر ڪبيرا، فرمائي ٿو تبارڪ الذي. بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. بادشاهه ڪير آ؟ الله. هي ربيع الاول جو مهينو ٿو هلي. نبي صلي الله عليه وسلم سان محبت ڪرڻ وارو ڪجهه پرينء جي تعليم تي ته عمل ڪيو. گرميء جو ڏهاڙو آ، جمعة المبارڪ جو ڏينهن آ. منهنجي پرين صلّي اللّٰه عليه وسلّم کي جبو مبارڪ پاتل آ. صحابه ڪرام مسجد نبي ۾ سڀ گڏ ٿيا. جمعي جو ڏينهن آ، خطبو آ. محمد عربي صلّي اللّٰه عليه وسلّم خطبو شروع ڪيو، الحمدلله شروع ڪيو، تقرير ارشاد فرمايو، صحابه فرمائن پيا، اهڙي قسم جي تقرير منهنجي دلبر نبي فرمايو هو، ڪا اک نه هئي جنهن ۾ پاڻي نه هجي ها، ڪو جوان نه هو جيڪو نه روئي ها. او دنيا وارو! اسان ته گنهگار گناهن ۾ گتل. ميرا مندا مون جهڙو ته ڪو ڪنو گنهگار ئي ڪونهي. پر قرآن پڙهون پيا، ڪهڙا ته سهڻا جوان پيا روئن. محمد عربي جڏهن قرآن پڙهندو هو ته بهادرن کي به روئاري ڇڏيندو هو. دلن جا سخت ۽ پهاڙ جا پڪا پٿر وارا ماڻهو به رب ڪعبه جو قسم آ محمد عربي جي زبان مان قرآن ٻڌندا ته روئي پيا. پر تقرير عجيب قسم جي. حضور صلي الله عليه وسلم تقرير ارشاد فرمايو، صحابه جي اکين ۾ پاڻي آهي، ڌڙ ڌڙ روئي پيا، هڪ ٻئي کي ٺونٺ هڻي چوڻ لڳا، يار ڏسو ته سهي، خبر ناهي اسان جي پرينء جي موڪلاڻيء جو ڏينهن ته ناهي، اهڙي قسم جا لفظ هئا، اهڙي قسم جي تقرير آهي، اهڙا ته جملا هيا، صحابه روئي ڪري چون پيا، يارو! ائين ته نه ٿو لڳي، متان اڄ اسان جو پرين الوداع ڪري وڃي، وڇوڙا ڪري وڃي، اسان کي يتيم بڻائي وڃي، اهڙي قسم جا لفظ هيا، منهنجي محبوب فرمايو، ولادت محمد مصطفيٰ تي خوشي ملهائڻ وارو مقصد محمد مصطفيٰ کي ته ياد ڪيو، تعليم محمد مصطفيٰ کي ته ياد ڪيو، محمد مصطفيٰ صلي الله عليه وسلم فرمايو، او صحابه جي جماعت! اگر ڪنهن جو حق کاڌو اٿو يار ان کي واپس ڪري ڏيو، دنيا ۾ ته واپس ڪري سگهو ٿا پر محشر ۾ ڪو نه ڪري سگهندو، گلا غيبت ڇو ٿا ان کان معافي وٺو، ڇو ته قرآن ٿو فرمائي، الله فرمايو، گلا ڪرڻ وڏو گناهه آهي، چغلي هڻڻ وڏو گناهه آهي، پرايو حق کائڻ وڏو گناهه آهي، حقوق العباد تي تقرير آهي، صحابه حيران ٿي ويا، الله اڪبر ڪبيرا، منهنجي محبوب تقرير ڪندي فرمايو، او منهنجا يارو، منهنجا وفادارو، جيڪڏهن توهان منهنجي محبوب فرمايو نه آهي ڪوئي وٺڻ وارو، ياد ڪيو، ياد ڪيو، ڪڏهن ڪنهن کي ياد اچي وڃي، يار مان دنيا ۾ ته ڏيئي سگهان ٿو، محشر ۾ ڪير ڏيندو، حاجيو، مولويو، تاجرو، شهر جا بازار جا مسلمانو، جڏهن محمد عربي جي تقرير آهي، مون کي حق معاف ڪونه ٿيندو، پوء تون ئي مان ڪير ٿيندو آهيان، دڪانن تي قبضو آهي، پنن ۽ ٻارن تي قبضو آهي، ريڙهي تي قبضو آهي، گهرن ۽ گهٽين ۾ قبضو آهي، چوراهن ۾ قبضو آهي، پئسا هڙپ ٿي ويا، پرايو مال کائي ويا آهيان، او دنيا وارو ڪپڙي دارا ته خبردار خبردار، جيڪڏهن هڪڙو انچ کٽائي ڪپڙي جي ماپ ڪئي، رب ڪعبه جو قسم آهي، ان قيچن جا وار ٿيندئي، جنهن سان پرايو حق ڪٽي ڪري ٿو کائين، ان قيچن سان تنهنجو زبان ڪٽبو، هٿ ڪٽبئي، جيڪڏهن ڪو واپاري ان جو آهي، هڪڙو داڻو به جيڪڏهن کٽائي ٿو، تنهن جو به حساب ڏيڻو پوندي، ڪو سبزي وارو آ ٻڌي، ڪو مٺائي وارو آ ٻڌي، ڀڳڙي وارو آ ٻڌي، هڪڙو داڻو به جيڪڏهن کٽائي ٿي، ان جو به حساب ڏيڻو پوندي. هي منهنجو يار ٿو فرمائي، محمد عربي ٻنهي جهانن جو سردار، مولوي ان جي تعريف ۾، عالم ان جي تعريف ۾، الله جا بزرگ ان جي تعريف ۾، پوري دنيا ان جي تعريف ۾، پوري زندگي جنهن جي تعريف ڪجي کٽي نه، ان کي محمد عربي چئبو آ. ڏاڍا ته چئو سبحان الله. حق جيڪڏهن آهي ڪنهن جو ته مون کان وٺ. صحابه روئي ڪري فرمايو، يا رسول الله توهان کان ڪير حق وٺي؟ اسان ته سڀ ڪجهه توهان جي قدمن تي قربان ڪري ڇڏيو، اسان لاء ڇا ڇا؟ توهان جو ته وڏو احسان آهي اسان تي. نبي صلي الله فرمائن ياد ڪيو، صحابه روئن پيا، مجلس ۾ خاموشي آهي، هڪڙو صحابي اٿي بيٺو، حضرت عڪاشه رضي الله تعالٰي عنه چئي ٿو يا رسول الله منهنجو حق آهي توهان تي، ڪهڙو حق آ؟ چي سهڻا فلاڻي جنگ جي دوران منهنجي سواري توهان جي سواريء مان پئي گذر ڪري، توهان جي هٿ ۾ لٺ مبارڪ توهان منهنجي پٺيء کي لڳايو، اڄ آئون اهو بدلو وٺندس. صحابه حيران ٿي ويا، روئڻ جو آواز آيو، الله هي ڇا ٿي ويو آ؟ غلام پنهنجي آقا کان بدلو ٿو وٺي، محمد عربيء کان صحابي بدلو ٿو وٺي، اڄ مريد مرشد کان بدلو ٿو وٺي. ٻڌو دنيا جا مسلمانو! هي تعليم آ منهنجي پرين جو، هي مقصد آ ولادت جو، اهو آ رحمت وارو پيغمبر، پيار ڪرڻ وارو پيغمبر، برابري ڪرڻ وارو پيغمبر. اڄ ڪوئي سردار به ٻڌي، ڪوئي مخدوم ۽ رئيس به ٻڌي، گهر جو وڏو به ٻڌي، نه سمجهي ته مان وڏو آن، نه سمجهي ته مان مهانڊو آن، نه چوي ته مان معتبر آن، ڪوئي معتبر ڪونهي، ڪوئي مهانڊو ڪونهي، سڀ الله جا ڪٽنب، سڀ رب جا قبيلا، سڀ الله جي گهر جا ڀاتي آهيان، نه ڪيو ظلم ظالمو، ڇا ته ويندي ظلم ڪري ڪري، نيٺ ته مري ويندي. نيٺ ته دنيا فاني آهي، ڇا ڪندين پرايا حق کائي ڪري. صحابي اٿي بيٺو. محمد عربي پنهنجي گهر ۾ نياپو موڪليو، لٺ ته گهرايو. امي فاطمه ٿي فرمائي خير ته آهي؟ جواب آيو، نبي جو هڪڙو صحابي آهي، محمد عربي کان بدلو وٺڻ ٿو چاهي. امي فاطمه روئي ڪري ٿي چوي، او صحابه جي جماعت! ان صحابيء کي چئو، تنهنجي پارون پيادل حج تي ويندم، اهو ثواب توکي ڏيندم، ابي کي معاف ڪجان، منهنجي بابي جو بدن ڏاڍو نرم آهي، لٺ گهرايو، حضرت عڪاشه جي هٿ ۾ آهي، صحابه جي صفن کي چيري پيو، اڳتي وڌي پيو، حضرت عمر جهڙو بهادر صحابي اٿي بيٺو، تلوار مياڻ مان ڪڍيائين، سهڻا مون کي ڇڏيو ته ماريانس، ڪير آهي جيڪو توهان کان بدلا وٺي، سهڻا اسان ته پنهنجو ساهه به توهان جي قدمن ۾ گهور ڪيو آ، اسان اهو وعدو ڪري ڇڏيو آ، توهان جي اڳيان به وڙهي پنهنجو رت وهائينداسين، پويان به. سڄي کاٻي به جتي توهان جو پٿر وهندو، توهان جي غلامن جو رت وهندو. درياء ۾ چوندو لهي وينداسين، هن ٻيٽن تي چوندو چڙهي وينداسين. سهڻا توهان کان ڪير بدلا وٺي؟ نبي فرمايو، عمر ويهي رهه، عمر ويهي رهه، توکي ڇا خبر آهي اهو ڪاشا ڪهڙو صحابي آهي؟ سهڻا ڪهڙو صحابي آ؟ هڪڙي مجلس ۾ منهنجي محبوب دعا گهريو آهي، او دنيا وارو! منهنجي امت منجهان 70,000 اهڙا ماڻهو هوندا، بغير حساب و ڪتاب جي جنت ۾ ويندا. حضرت عڪاشه صحابي اٿي بيٺو، يا رسول الله! منهنجي لاء به دعا گهرو، الله هن ڪشتيء ۾ مون کي به سوار ڪري، ان ٻيڙيء ۾ مون کي به سوار ڪري، ان ٽوليء منجهان منهنجي مقدر کي به چار چنڊ لڳي ويا، منهنجي محبوب هٿڙا ڪيا، يا عڪاشا، انت منهم يا عڪاشا، او منهنجا صحابي، تون ان لشڪر مان آهين، جيڪي بغير حساب ڪتاب جي جنت ۾ ويندا. ٻيو مسلمان اٿي بيٺو، يا رسول الله! منهنجي لاء به دعا گهرو، بغير حساب ڪتاب جي آئون جنت ۾ وڃان، ان ٽولي مان شمار ٿيان. منهنجي نبي فرمايو، لا سبقڪ بها عڪاشا، عڪاشا توکان گوء کڻي ويو آهي. هڪڙي سيٽ خالي هئي، بڪ ٿي وئي، چئو سبحان الله. عمر توکي خبر ناهي هي عڪاشا ڪهڙو صحابي آ؟ يا رسول الله! مان ته ڏسان ٿو توهان کان بدلو ٿو وٺي، ٻيو ڪجهه نه ڄاڻيندس. او عمر! هي ته بدري صحابي آ، بدرين جي لاء الله جي قرآن جو اعلان آ، اعملوا ما شئتم، جيڪو وڻيو سو. حضرت عمر روئيندي روئيندي ويهي رهيو آهي. قيامت صغريٰ جو منظر آهي. مسجد نبي جا در و ديوار يتيمن وانگي پيا رهن. مديني جا پهاڙ پيا رهن. آسمان کي روئڻ آيو. فرشتن جو دانهون نڪري ويو. الله هي ڇا ٿي ويو آهي. محمد عربي کان بدلو. صحابي اڳتي وڌي آيو. نبي منبر رسول تي آهي. او منهنجا دلبر نبي منهنجا سهڻا نبي. هيٺ ته لهي اچو. سائين توهان جڏهن مون کي لٺڙي لڳايو، پڇڙيء تي ڪپڙو لاهو، توهان پنهنجو جبو مبارڪ هٽايو، مان صحيح صحيح بدلو وٺان. محمد عربي منبر کان لهي آيو، پنهنجي پڇڙي مبارڪ مان جبو هٽائي ٿو. واهه منهنجا سهڻا، تنهنجي رحمت تي قربان، واهه منهنجا دلبر، تنهنجي شفقت کان قربان، واهه منهنجا سهڻا، ڇا تون تعليم ڏيئي ويو آن، ڇا تون برابري سيکاري ويو آن، ڇا ته پرائي حق ڏيڻ جو تعليم ڏيئي ويو آن. ٻڌو دنيا جا مسلمانو! متان ڪوئي چئي مان معتبر آهيان، مان استاد آهيان، مان مرشد آهيان، مان وڏيرو وڏو گهر جو آهيان. نه منهنجا دوستو نه ڪوئي چئي مان پيء آهيان، اولاد جو حق کايان ته ٺيڪ آ. ڪو چوي مان مرشد استاد آهيان، شاگرد مريدن جو مال مون لاء حلال آهي. ڏسو منهنجي سائين جي طرف، ڏسو منهنجي محبوب جي تعليم جي طرف. الله اڪبر ڪبيرا. محمد عربي جي بدن مبارڪ مان جڏهن ڪپڙو مبارڪ جبو هٽي ويو آهي، سبحان الله ته ڏاڍيان جو سهڻو بدن نظر آيو، خوبصورت بدن نظر آيو، نه چانديء جي ڀيڻي آ محمد عربي جي بدن سان. او پير ڳوٺ جي سون چاندي ٺاهڻ وارو، سون چانديء جا واپاري او، تنهنجي سون چانديء ۾ ايتري ڪشش ناهي، ايترو پيار ناهي، جيترو حسن منهنجي پرينء جي بدن ۾ آ، محبوب جي چهري ۾ آ. رات جو اڳڙو آهي، نبي جو صحابي حضرت جابر آهي رضي الله تعالٰي عنه ٿو چوندو هل، ڇو ته عظمت صحابه به عنوان آهي. محمد عربي جو چهرو مبارڪ کليل قرآن وانگر آهي، تڏهن ته قرآن پيو چوي، فرمي والضحي والليل اذا سجٰي، چوڏهين جو چنڊ به نظر آيو، نبي جي صحابي جي دل ۾ خيال آيو، محبوب جي حسن کي چنڊ سان ڀيٽ ته ڏياريان، آسمان جو چنڊ سهڻو آ يا منهنجو پرين سهڻو آ، هر چنڊ ڏي ڏسندو رهو، هر محبوب ڏي ڏسندو رهو، ڏسندي ڏسندي صحابي جي اندر ڳالهايو، فيصلو ڪري ڇڏيائين، يار دير ڇو ٿو ڪرين، چنڊ جي منهن ۾ ڪارا داغ نظر آيا، ميراڻ نظر آيو، ڌٻا نظر آيا، هيٺ ته نظر ڪر، تنهنجو چنڊ ڪيڏو نه سهڻو، چئو سبحان الله، منهنجو چنڊ ڪيڏو نه پيارو، چئو سبحان الله، ڪيڏو معصوم، چئو سبحان الله، او دنيا وارو، سوا سال جا ڪافر هيا، بخاري شريف. جي حديث جي مطالعو ته ڪيو، محمد عربيء جي چهري جو ديدار ڪيو، ڪفر جا تالا زنجير ٽٽي ويا، نبيء جي محبت وارا زنجير لڳي ويا، تالا لڳي ويا دلن کي، ماڻا مسلمان ٿيندا ويا، صحابي دل ۾ سوچيو، منهنجي سائين جو حسن ته بي مثال آهي، تڏهن ته شاعر عجيب منظر ڪشي ڪئي آهي، چئي ٿو چاند سي تشبيه دينا يه ڀي ڪوئي انصاف هي، چاند سي تشبيه دينا يه ڀي ڪوئي انصاف هي، چاند ڪي منهن پي ڇائيان ميري دلبر ڪا چهرا صاف هي. چئو سبحان الله. تڏهن ته حضرت حسان رضي الله تعالٰي عنه نبي جو صحابي محمد عربي جي حسن کي پيو بيان ڪري چي واحسن منک لم تر قط عيني واجمل منک لم تلد النساء خلقت مبرأ من كل عيب ڪأنک قد خلقت ڪما تشاء. نبي جي غلام، نبي جي صحابي جي ان لفظن کي اردو شاعر هن انداز سان بيان ڪيو ڇو سبحان الله ڇا ٿو چئي نبي جو صحابي گويا ڪي چئي ٿو نهين ديکا ڪسي آنک ني شعر ۾ ته معرفو آندو ويو عيني پر اردو زبان واري نڪرو ڪلام آندو حد ڪري ڇڏيائين پيار ۾ ٽائيم ناهي ته توکي سمجهايان ها الله اڪبر ڪبيرا چئي ٿو نهين ديکا ڪسي آنک ۾ تجهي سا حسين ڪوئي نا جن سڪي ڪوئي مان تجهي سا مهجبين ڪوئي. مبرا تجھ ڪو عيبون سي جهان مين سب ڪيا پيدا بنايا بنايا تجھ ڪو هي ساهي ڪي چاها تو ني خود جيسا چو سبحان الله چو منهنجي نبي جو حسن بي مثال آهي ڪي نه. الله اڪبر ڪبيرا تڏهن ته حضرت جبرائيل بخاري شريف جي حديث پڙهو ته سهي جلد نمبر ثاني ڪتاب التفسير ۾ حضرت جبرائيل به منهنجي نبي جي حسن جو ديوانو آ تڏهن جبرائيل امين جي محبت کي فارسي زبان واري هيئن نقش ڪڍيو آهي چئي ٿو آفاق ها گر ديدم مهر بتا ورزيدم بس يار خوبان ديدم ليڪن تو چيز ديگري ڏاڍا ته چئو سبحان الله عجيب لفظ آفاق ها گرديدم مهر بتا ورزيدم بس يار خوبان ديدم ليڪن تو چيز ديگري ليڪن تو چيز ديگري چي سهڻا مان ته پوري دنيا جو ديدار ڪري آيو آهيان، نبي ۽ رسول جو حسن ڏسي آيو آهيان، او منهنجا دلبر نبي پوري دنيا کي حضرت يوسف پيغمبر جي حسن سان ڀري ڇڏيو، تنهنجي حسن جو مان ڇا تعريف ڪيان، مون وٽ ته لفظ ئي ڪونهن. بس ايترو چئي سگهان ٿو، تون ته مٽ ئي پنهنجي حسن ۾ پاڻ آهين. حضرت عڪاشه رضي الله تعالٰي عنه محمد عربي صلي الله عليه وسلم جي پٺي مبارڪ کي ڏسي ٿو، مهر نبوت کي ڏسي ٿو، صحابي جي هٿ مان لٺ ڪري ٿو پوي، دانهن ڪري محمد عربيء کي ڀاڪر ٿو پائي، بسم الله ٿو ڪري، مهر نبوت مان چمين جا چميون پيو وٺي، بوسن جي مٿان بوسا، منهنجي محبوب فرمايو، يار هي ڇا ٿو ڪرين، ڪجهه بدلو ته نه ورتئي. حضرت عڪاشه رڙ ڪري چيو، يا رسول الله! ڪير آهي جيڪو توهان کان بدلا وٺي؟ سهڻا! اسان سڀ ڪجهه توهان جي قدمن تي قربان ڪيو آهي. دل ۾ تمنا ۽ آرزو هيو، سهڻا! بس توهان جي مهر نبوت مان چميون اچڻيون هيون. رب کان هي تمنا ۽ آرزو پيش ڪيو آهي. اڄ موقعو ملي ويو. سهڻا! تنهنجي مهر نبوت جو ديدار به ڪرڻو هيو، چميون به وٺڻا هيا، باقي ڪير عطا کان بدلا وٺي. منهنجو محبوب روئي پيو، چيو واصحابي تنهنجو عشق، واصحابي تنهنجو پيار. حضرت عمر ڦري آيو، يار مون کي معاف ڪر، تنهنجي محبت کي مان سمجهي نه سگهيو آهيان، تنهنجي پيار کي مان سمجهي نه سگهيو آهيان. واصحابي تنهنجو پيار، واصحابي تنهنجو عشق. اڄ وعدو ڪيو، عزم ڪيو، جيئن اسان ولادت محمد مصطفيٰ تي خوشي ڪندا آهيون، تيئن طالب محمد مصطفيٰ، مقصد محمد مصطفيٰ، ڪردار محمد مصطفيٰ، اخلاق محمد مصطفيٰ، نبي جي هر روح هر پهلوء جي مٿان عمل ڪري ڏيکارينداسين. هٿ مٿي ڪري چئو انشاء الله. نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، جمعيت علماء اسلام. ڪندو محبت سهڻي نبي سان. بزرگان دين گهڻا آهن الحمدلله اسان جا قاري صاحب به پهچي ويا آهن بهترين انداز سان مٺڙي آواز سان قرآن مجيد توهان کي ٻڌائيندا الله رب العزت کان دعا آهي ته الله سائين اسان توهان سمورن جي اڄوڪي هن گڏجاڻي کي پنهنجي بارگاهه عاليه ۾ قبول فرمائي آخر ۾ مان توهان کي اهو ضرور چوندس جمعيت علماء اسلام. حضرت مولانا فضل الرحمان صاحب شايد اسان جي پاڙي ۾ آهن، اسان جا پاڙيسري آهن، سنڌ ۾ آهن ۽ جنهن مشن تي ڪم ڪري رهيا آهن، اڄ ان جي لاء ضرور توهان دعا گهرندا، آخر ۾ جيڪو به دعا گهرائي ته الله علماء جي مشن کي ضرور ڪامياب ڪجي. ۽ تمام نازڪ دور، نازڪ وقت آ، هي دعا به ضرور گهرو، اسٽيج وارن کي به مان چوان ٿو توهان به ضرور گهرجو، الله رب العزت اسان جي قائد مولانا فضل الرحمان صاحب جي حفاظت فرمائي.